اے دوئیں نماز، یعنی دوئیں سنت و دوئیں فرض، اشانی وقت ایں، چہ روچے درآیگا و پیسر، بامے دیگا و رند، روچے درآیگا پیسر، اشانی وقت ہمیش ایں۔ تاکہ رو در نیہتہ گڑا دگہ نماز نیست۔ و ہمے پیما بعد العصر حتی تغرب۔ عصر نماز کہ مردم ونت، ہم دگہ نماز نیست تاکہ روچ برکت ببیت، روچ غروب ببیت۔ روچ کہ نشت، گڑا دگہ نماز ہست کہ آ نماز مغرب انت۔ و اگر نفلی چیزے کہ آئی سرا روایت ہم ہستاں، آ وتی جاہ۔ ولا تشد الرحال إلا إلى ثلاثة مساجد۔ و لڈ و بارے حکم و اجازت نیست پہ دیم بغیر اے سئیں مسجداں۔ ادا اجازت انت، بلکہ حکم انچو کہ عرض کو، ولله على الناس حج البيت، مسجد الحرام و مسجد الاقصى و مسجدی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، منی مسجد، مسجد حرام و مسجد اقصی، ایشانی سفر اجازت۔ ما شما ادا دیستنت کہ یکی و اے سئیں جاگہانی واسطہ سفر و دومی اے جاگہانی نماز وانگ۔ اولی درجہ نماز ہمائیں کہ مردم بیت اللہ وانیتی، مسجد حرام۔ و دومی درجہ ہما نمازیں کہ مردمی وانی مسجد نبوی۔ و سیومی درجہ ہما نمازیں کہ مردمی وانی بیت المقدس۔ تمام مسجدانی معنی یک۔ و ادا معنی اشیں کہ مردم را اے احساس و شعور ببیت کہ آ سفر کنت گڑا چونیں سفر بکنت، کجا سفر بکنت۔ ہاں، دین طلب واسطہ، دین پیغامی سرکنگ واسطہ، صلہ رحمی و اے پیمیں حقوقانی ادا کنگ واسطہ آ دگہ چیزاں۔ لیکن یک چیزے کہتے ہیں زیارت۔ من چی بگوشاں، دوستے براتے کسی ناراض مبی۔ لال قلندر زیارت دی بو، چی بو، 1001 کم ہوا۔ اجمیر و کے و بازینی ہیں۔